ኤርትራ ነቲ ብሶኒ ሓሙሽተ ሓሳስ ብስም ባይቶ ጸጥታ ውድብ ሕብራት ሃገራት ኣብ ልዕሊኣ ዝሓለፈ ዘይሕጋውን ዘይፍትሓውን ውሳነ እገዳ ብመሰረቱ ከምቲ ነጽጎ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኣብ ዘውፅኦ መግለፂ ኣፍሊጡ ብ6 ሓሳስ ኣብ ዘውፅኦ መግለፂ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ እዚ ውሳነ እዚ ዳግማይ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዝፍጸም ዘሎ ዘይፍትሓዊ ተግባር ኮይኑ ኣብ ዞባ ቀርና ኣፍሪቃ ንዝፀንሐ ምትፍናን ኣብ ኢሱ ነቲ ድሮ ተናኺሱ ዘሎ ኩነታት ነዳዲ ዝኽስክሰሉ ምዃኑ ገሊጹ። ምሉእ ትሕዝቶ መግለፂ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ድሕሪ ዜና ክቐርብ እዩ። ኣብ ብዝተፈላለየ ከባቢታት ሃገርና ዝሳለጥ ዘሎ ልምዓታዊ መደባት ሰላ ዝግበረሉ ዘሎ ገዚፍ ወፍርን ዕዙዝ ተሳትፎ ህዝብን ኣባላት ሓይልታት ምክልኻልን ኣብ ባይታ ርኡይ ውፅኢት እዩ ዘመዝግብ ዘሎ። እዚ ንኩሉ ፅላታት ማለት ህንፃ፣ ሕርሻ፣ ዕደና፣ ትሕቲ ቅርፅን ካልእን ዘጠቓልል ልምዓታዊ መደባት ብኣድማዕነት ንክቕፅል ምትእታው እኹልን ዘመናውን ማሽነሪ ወሳኒ ተራእዩ ዘለዎ። ኣብዚ ቕንያት እዚ ኣትየን ዘለዋ ብርክት ዝበላ ማሽነሪታት ድማ ነዚ ዕላማ እዚአን ሓይሎም በረቐ ፀብጸብ ኣለዎ። ማሕበራዊ ፍትሒ ንምንጋስን ቁጠባዊ ምዕባለ ንምርግጋፅን ኣብ መላእ ሃገር ንሰላሰል ዘሎ ሰፋሕቲ መደባት ልምዓት ንህር ዝውስኽን ጭቡጥ መቐይሮ ዘምፅእን ብርክት ዝበለ ሓድሽ ማሽነርታት ኣትዮ። እዚ ብወደብ ባፅዒ ዝኣተወ ዘመናዊ ማሽነርታት ብርክት ዝበለ ዓበይትን ማእኮለትን ናይ ፅዕነት መካይን፣ ቦጣት፣ መጥፋእቲ ሓዊ ከምኡውን ናይ ሕርሻ ትሕቲ ቅርፅን ህንፃዊ ስራሕትን ዝርከቦ ኮይኑ ኣብ ኣድማዓነትን ፍጥነትን ኩሉ መድያዊ መደባት ልምዓት ገዚፋ ዝተዋፅኦ ክህሎ ትፅቢት ተነቢሩሉ ኣሎ። ብጣዕሚ ሕጎስ ብጣዕሚ ጠጠው ኢልካ ምበር ትሪኤን ክትሪኤን ከለካ ስግርም ብለካ በርከ እዚኣተን ሲ ንዲጋ ንዲን ክሰርሓ ወርቂ ድን ገብራ ፅርግያ ድን ክሰርሓ ስረኣየካ ይቲ ለውጢ ምራብ ከሎ ኣዚን ሲ ብምሉእ ለውጢ ከም ነምፃስ ተስፋ ኣለና ኣነ ብወገነይ። ስለዚ ከዓ ምዕራባውያን ዝኩሉ ደሸገሩናን ደብሉናን ዘለዉ ሲ ንሕማቕ ሰብሲ ትቃወሞን ኢኻ ንንፍዕ ኢኻ ትቃወሞ ሕማቕ ዳታ ከይገብረካ ተፃወተሉኢኻ መሽካካ ትበልሕ እምበር ኣይትጎድብን ኢኻ። እቲ ማሽነርታት ኣብ ዝተፈላለዩ ህንፃዊ ስራሓት ከም ምህናፅ ኣባይቲ ትሕቲ ቅርፂ ምህናፅ ዲጋታትን ራሕያታትን ምስራሕ ዓበይቲ ማእከሎትን ኣሽቱን ድንድላት መእለይ ውሓይዝ ምህናፅ ፅርግያታት ዝኣመሰሉ ዓበይቲ መደባት ንዝካየድ ዘሎን ብሕጂ ንዝውጠንን ዓበይቲ ስራሓት ዝያደ ሓይሊ ከም ዝኾኖ ኣይጠራጥርን። ኣብዚ ዝመፅእ ዘሎ 2012 ዘመን ናይ ምዕባለ ናይ ቁጠባና ዓብዪ ደረጃ ከም ዝዕመም ንሕና ሙሉእ እምነት ኣለኒ። ምክንያቱ እቲ ህዝቢ ፃዕራም ናይ ስራሕ ሰብ ህርኩት ስለ ዝኾነ ነዚ ተወሳኺ ከዓ ኣደርታሽሙ ክረክብ ከሎ ከዓ ብዝያዳ ብዝማዕበለ ደረጃ ስጋዕ ምስተን ኣለዋ ዝበሃላ ዘፍርያ ንወፃኢ ስለት ዝገብራ ምስኣተን ከም ዝወዳደርሲ ሙሉእ እምነት ኣለኒ። እዛ ሃገር ክትለምዕን ክትልምልምን ምዃና ሙሉእ እምነት ኣለኒ። ንህዝቢ ፀጊቡስ ካልእ ስለድ እውን ከም ዝኸውን ተኣምን። ብዘይካዚ እውን ነቲ ኣብ ሕርሻዊ ንጥፈታት ብፍላይ ድማ ኣብ ምትእትታዊ ዘመናዊ ኣገባባት ሕርሻ ክረአን ዝፀንሐ ሕፅረታት ቀንጢጡ ኣብ ምስፋሕ ምዕቡል መስናኣዊ ሕርሻን ምርግጋፅ ውሕስነት መግበን ዓብዪ ገስጋስ ከም ዝህሎ ኣይማትአን። እዚ ናብ ሃገርና ኣትዩ ዘሎ ሓድሽ ማሽነርታት ኣብ ምስግጋር ቴክኖሎጂ ናብ ዜጋታትን ምፍጣር ዕድላት ሽቕለትን ዝህሎ ተራ ብመንፅር እውን ኣብ መነባብሩ ህዝቢ ዝፈጥሮ ቅሳነት ብቐሊል ዝግመት ኣይኮነን። ከምዚ ንሪኦ ዘለና ሎሚ ኣብ በዓል ምዕራባውያን ሃገራት ሸቕለ ኣልቦነት ይረአሎ ብፍላይ ኣብ በዓል ኤሜሪካ ክንደይ ገዳም ሓደር ዝውዕሉን ዝሓድርን ኣለው። ኣብ ሃገርና እንተርእና ከዓ ፅቡቕ ናይ ሽቕለት ይፍጠር ከም ዘሎ ብዙሕ መንእሰያት ዝሳተፍዎን ይመሃሩሉን ዘለው ሃዋሁ ንፈጥር ከም ዘለና ርዳእን እዩ። እዚ ብገዚፍ ወፃኢታት ተዓዲጉ ዘሎ ማሽነርታት እምበኣር ራእይ ህዝቢ ኤርትራ ንምግህዳብ ዝካየድ ጉዕዞ ንወገናት ሞራል ዘስንቕ ነቲ ፀባእቲ ድማ ተስፋ ዘቑረፅ ሓያል መልእኽቲ ዘመሓላልፍ እዩ። ንሕና ክንደሓኽ ክንመውት ክንጠፊእ እቲ ዕላሞኦም ንሕና ግን ማዕቢልና ንሕና ግን ሰቢሕና ዓብና እንታይ ሞ ነዚ መግለፂ ዘለዎ እዩ ኣማዕድዮ ንረኣያና ክንምርከኽ ደልየናና ይምርከኻልና ኣለዋ ምራይ ንምርከኽ ኣለኒና። እዚ ህዝቢ ኤርትራ ከዓ ሓርኮተኛ ንፉዕ ትኩር ህዝቢ እዩ። እዚ ንሕና ሕቡናት ኢና ኣብ ልምዓቱ ኣብ ስሩሑ ኣብ ሓርኮትኮቱ ኣሎ ኣብ ልቕ መፅመፅ የለን ህዝብና ኣብ ልቕ ምፅመፅ ኣብ ሓሶት የሎን ህዝብና ወላ መንግስትና ሓንቲ ኣካል ኢና። ክሳብ ዚ እዋን እዚ ኣብ ወፍሪ ልምዓት ዝተካየደ ውህድ ዕማም ደረት ረህቡ መፃኢ ኣደሊልና ክንረግፃ ቂልናዮ
دقيم أنفت زخير زلون هار لمعات نابتي بهاقتاتنا رأينا نيجبت قلو مدرك كم زبصحنا رقوص إيو بزعبا إيرترا وقحت سبحة سلمك مهازي رأيو بزعبا إيرترا وقحت سبحة حلم نريات كحلم يخيليو علم قن بخون النتنبر بسوط وات بهاقا أيكونة نتنبر نززنا بحك كلبي أبنخن دربيك زي بلنان ملسنا بسرحيو اتبايتا افاوت اي زرب الله نغيت باي نسب بلا بلو قولي حكن بل قزيه بلنان مخنياتو عبلم عتينا زلنا ودب مصواعك كبرو لبس أنها قزي فوفري نايمس عنن مرقافن عقمو كبابيلو سلوتن صفوفنا قلوتي هيبالهم سلازيا مزقي بوزولو عبيتن زمنو نتن دماه توارا دارنتو نابرغيو متقي زولو نتسابسابها بسرا تولده أرسي ماسمروم ودب مصواع بزيه بوزولو سلوت نايمس عنن مرقافن عقل قلوت توارا دارنتو أبزو بازيك بالنابلي متقم زلنو أبتو ودب زنطفو كيلاتاتن أكايت تسرحن قليتهم ودب مصوع شد الشمع الشق كم زل وزم الكتاء أبع المزو ودبات حالة في السر حتات أتونا برهاي لميكايل اتوا دب أبصار سيسو من نايز حالة فور حجار نزا انقرن أربعة أزيان عبيت مراقب من الرقاف استغايد السراح نعاقم اتوا دب أقول حزار كم زخوان حبيرهم سرزي زو ودب زي بمارتايم أتعاو عمالتي حارة بورتو كونجست بورتو خوين لامالتي ماس بيزي بورتو خوين لامالتي انتاي مارتي جسو سب حي لغا مسائل أثاث أوارد كا بخلون تونو تورب عاتيو نزل مراحب انقلو تهيبون كمزلو ناكلنا رديتي مالتي نزل بحافشو أبزق اني هدزي زو وربزي دارغا مزن كال أبي توادار خوينو ترخيبو لو مالتي أود بمسواع حلف مس عن مرقافنا عمر إدريس بوغنو اتواد بأبازي متف صراح كمزلو بمملكات أدمع النتنا يتأب تواد بستقبر وفر وطيتو أبايتا يرق كمزلو أرديوم ازي ودبزي اب مراخبن اب صنعت مرا مكاين صراح حصار يكونن ازي ودبزي السند حصريحو كله نصاح عبد الخفات كاب مرغاف بوتا اب مركب جميركا زقع عزام مرا مكاين اب ات زوا زوافرو افتزرا غفلو بوتا مخزنون اب انتلاي اب زوشت كتما زله كله من قسقاساتو قطبا من قسقاساتو مزناي ودب سلازي إزو دب صريح مالت كل صريح مالت كاب صراحة النتات ويزورة سميرة رمضان كاش تسفاس قهابت ماريامن ويزورة برنش إنونا نبزهب وحبريتا رخيبا ما بزلو نايسرح عدلا من نبابروم عبلو تكمتو زلو ومتمنيت بمقلات أبتوا دب زلو تعون تفتات نبره متساز ملكت مخانو أبريهم مرح ميكيناتو على أبتسفاي بوغنو اتوا دب أبازينو تفسرح بمهلاو ليتن كسرن كيبولو يتعنون يراقفون كم زلو تغيسو أبتوا دب سرح سنياتاتن أوها ارتن تفوفن سلطن مسرح متعان مرقافن كم زي سلاسل عن انتيرون اتي رسو مرخوص هذا بحال نقر علامة لو نابين مبسح مخان علامة سو زلو هجيبا بقروب نابتي رحوا زلو تاشمون متسالنا بزي بفلاي بفلاي زن كتاقنا زين ليتن معالتن عندك ساي كان بسرح مالته حلا فقول بتوعيو اتو لاينه في السهر اللي بقديو ام يسوقف ابره شمون تسعات تسرحو 140 شمون تنقول بس بان وافروا بسلسه ابره سلط عيو يسالط كم زلو افليتوم ود مصوع نزبلت الصراح مدلوات اصفيفو كم زلو كبع المزت ود بسرخ بحبريتا املكيتوم ارتراب قطبا مداي بحفشا اطلات عدنا دما بفلاي تمزغبو زلا غسغاس المخلاف تاريخوان تصابا تزبي ارترا زكايدو زلو وديتات بصنعات تزبي ارترا كفش المخانو امباسادر ارترا امسريح اتو عثمان محمد عمر غريصوم امباسادر عثمان ب4 تحساس مس محبركم ارترايان تقمطو مصري اب زكايدو اخيبا اب هاغرنا بزعبا زكار زلو كلنتنا مدباس لمعتن معبالات زوبا قرن افريقان زملكت مبري درمهاب لا تحرشا بمعبال وحسنة مقبن مرققا زوادد زلو زمناو تحت قرصي درو تصفو وطيت يمزقب من اللون أبزت أمام درجات بيتسحم من اللون أغنزيبوم
أمبسادر عثمان مودات از بإرترا نتياب لعلي أوز إلا موديتات بتكورنات ككتاتولو بمزغغر كم أبحارنات أو غالسي حجون بحيا الحادنتون تنعاتون أبناي تاريخ قحاف نمدربايو مغاتو كحيل تأويعوم تساتفتو بوغنم نخلو وديتات نمكات دلوات مهلوان بمحبار تأويعي تهاجر كتقبرو كم وطروه دلوات كم زلو أرقاقيت أم قبل كتما كرن شنق سمينا ومعراب سوسا كيلومتر هيغا أتركب نوزوبا هبرو لعلي سلسان شعاة شعنا برتلوه أبزا شمانت محدارات كباب زحا أفت نوزوبا ببقوانو بستتقبر لمعطا مربات أما نابرو هزبي زمسكن لو تيوتا مزجي بزالون وكيل إيرينا سمر إيوب نزد على وطبطب هنوك فلمي كهل كأربوي وحسنت مقبين مرقات أب نوزوبا هبرو استسلاسلو لمعطا مربات أما معبال من نبابرو هزبي عبي أستوات وكم زقبرو قزياوي أم حداري تنوزوبا أتو حسين محمد نورقليتو أتو حسين ني إيرينا أبزهبو حبريتا أبزع متزي أب كلهم كبابتات تنوزوبا عسران كلتن شهن تشعة تميتن متر كيوب كترتات لعلميتن حمسان شوعة كيلومتر زلاتاتن عسرتو كلتن شه متر كيوب جريفاتن كسرحن كلو بكرامات بغطالي كبالاشو زنحي حدميتن عسرتن كيلومتر زنوحاتو ترقياتاتون بهزباو وفراكم التتقن أبريهو أبتس رح زترأي هزباو تساتفو زمسكن مخانو زقلت ساعتو حسين هزبينة تنتهاني تنزلوا ديقاتات قبل معاد جرادين بقبو كتك أملاً مدب تتحيزو مهلاو حبيرو أسعيبو أتو حسين أبتكالات محبراوي أقل قلوت أبتين أوزوبا كاب موالي هتسانات كساب كالاي درجة زمهرة عسران شوعاتن أبيات تمرتي سلستة تكالات تعنا أب شوعاتن من محدارات كباب دماء ملو سرعاتك قرب ما يتواريدو أقل قلوت هيب كم زلو أرديو أب من محدارات كبابي مزرت هابرو تسليم هابرو تسعدان عريتاين تبلاشين زيت أنها حموشت علاتات تتأقينن أقل قلوت جميراً مهلاوان تغيسو دما أبزا عامة زي أب فلفل قلتن كارعبالن نلم عجردين زاقل قلاء أربعة علاتات كم التقوعتا أنا تيرو شامون ثم مهدارات كبابي سحاق فتن الزوبة هابرو لعلي سلاسان شوعة تنشيحنا برتيز اللوا قوينا كابكة تماكرن نشانخ سمينا ومعراب سوسا كيلومتر رحيغة تركب نوزوبا أردت مبزحت أوبانا نازفري اللوكان تخنا 104 تنجرادين كمزلو سنالات جانفا من مصر حرشات نوزوبا يا ملكت ازي احملت فرطات نون بمتانو زلام عال زلو جرادين نام عبالي متسس لزلو اب متسعي كابت الابات تخباب حليفو ناب كالي كبابتات هاجر كمزبات صحن مقبار حارستوت حياة عريم زكاير زلو نتسابت ابوك الارنا حاج ميجر تمنت فسها وننتي جرادين نوزوبا أردت زي سلاسلو زلو حرشو لمعات عبيت يمزقب كمزلو نيرينا بزهب وحبري تاقليتهم كابتن مالمعتي مصطفى محمد صالح أبزها بوريتو أب عصر تغلت هكتار فرطاتنا حملتن يفرهم زلو بملكات اتوتون عبي بمهالوك اسون من بابروي من رحمه الله وحبيرهم حارستي محمد اسماعيل دويدا بوغنو فريات جردينوم كابا أردت حليفو عمر رقع عداقتات نوسان زباتات مغلو بارنتو هايكوتا فورتو ساوان دقن عبي أبركتو يقبر كمزلو أرديم أما شت أفرتاتنا حملتن زنت أفاتو إبراهيم إدريس لما أبعداغا أهول كرب سلزلو تقلقلتي برتعواغا زدلي ومت أني شمتو كمزلو أبريهم أما داتا تومال معتي زقات ممزلو حزرة تراكتراتن مدهانيتن فتح كنا ديلو تمحتنام أبنوزو با أردت مبزحتو بانا نازفريلو ميتن سوسان أربعة جردين كمزلو سندات جنفر منستري حرشاتين وزوبا يملكت نبرت حروم نوزوبا سمات سالاس تترنفو اگر قلوتات تمرتن توريس تماين كرخبو كمزبقعون من نبابروهم كم تماحيشن قليتهم اطوم نبرتن يرينا بزهبو حبريتا بسنك زي مترنافهم كاب محبرو اگر قلوتات تحاريمهم كم تنح بمتكاس استخفتت اللون بيت تمرتيا بممهار دقومن متفاق مهاي منتن عزوز عبركتو تقبر كمزل حبريهم بزرخ ابنای اقلبلوتات تمرتن توریست تماين نرفعه مترناف است ما قرنیا زباله هاتو ابراهیم احمد هزبی نرفعه مترناف بزقباس لاسترده بزل علی دنت ارناف کمزل لابریم عتو صالح ابراهیم من عتو محمد صالح بوگانم درو آب حرشک نطف جمیرم کمزل لوب متقاس حکم نو اقلبلوت نمرکاب نب مدبرت عنا رکب استاد سلسان 50 کیلومتر کجو عزیق دارو بمهلام کل حتا کجبر اللهم از خیرم رئيس ممر بيت تمرت حروم ممر علي أحمد بقدو تقداس نتولد تمهارون إن عبيه متسكم زلو بملكات أتان اللي عصر تعامتات أبداس زمهارت بيت تمرتي زمناهون تأي وادد الله سلزلو أب مسرح ممهارن مستمهارن عبي فتحك متس مخانو زلو أمنت قليتهم لعلي شمون تميت ستا بيتا زنبرا ممحدار كباب حروم أستاد قلت تميت كيلومتر نشان نقص بينام عراب كاب كتما كرن رحيقة ترقب بمتحوبار من محدار زباقاش باركان همامت ان ابزو امت كالو تسيت حاتين ان تسيتن سيمنتون بارون تو سلط ام تمهارو
زقسمو مويا بسرح كم عبلو مخانو مرقا جيتوم نساتو ما مقلتيوم قنو قنو أكاديميو تمرتوم